ناظرين عمران خان پاڻ مٿان داخل 121 ڪيس خلاف لاهور هاء ڪورٽ سان رابطو ڪري ورتو. P T I chairman Imran Khan پاڻ مٿان داخل 121 ڪيس خلاف لاهور هاء ڪورٽ سان رابطو ڪري ورتو آهي. درخواست ۾ وزيراعظم، گهرو سيڪريٽري، قانون واري وزارت، بچاء جي وزارت، chief secretary, I G Punjab, NAB, anti corruption, F I A, PEMRA ۽ election commission کي ڌڙ بڻايو ويو آهي. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته ڪراچي، ڪوئيٽا، اسلام آباد، لاهور ۾ عمران خان خلاف 121 ڪيس ٺاهيا ويا آهن. درخواست ۾ چيو ويو آهي ته نگران حڪومت، پي ٽي آء جي حامين کي گرفتار ۽ نظربند ڪري رهي آهي، درخواست ۾ استدعا ڪئي وئي آهي ته سمورن ڪيسز تي ڪارروائي روڪڻ جو حڪم جاري ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.